السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. جزاك الله الخير ما مصايا. وجزاكم وما وفقت عنك. خويا قولي لي ترازيك. لا قولي وش يا رب. براسي زورك السودي لو أنا كانت بينيوة. الحمد لله فضلك الله. خويا قولي بهشتي بريم كات نسيبت. نموني ما مصايا كي زور باشي بوها مو خلص. بريزي. زورك سلتو فيلي زورشتي باش بو. الحمد لله. إن شاء الله وكسعني شي كالتر هلان. بهلا بير لتو كان اخوي غوري هدايتي عنه امين امين يا ربي اخوات زاد ذاته بشارك من ابو بس ويستم دست خوشيت لك كان اخوي غوري لي ترازي بي وسلامتك اخوي غوري لي تو رازي بي اخوي غوري لي ترازي بي وزور سباس دكم بريزيت واتلك كومالك بيوان دي ديت يا جاروايا كومالي نعمة دنسريت نعمة من بودي يا جاروايا كومالي كومنتو نسين يا كومالي بوستو شد كدكري لطورة كومالاتي كان تيايدا مدحو سناي من ذكري با همو كسيك بزاني والله من نبيم خوشا نبي رازيم نداواج دكم ناقاش مليا مدح كردني منو زيد الروي لمن دا يشي دل زاناي كردستان يشي دل زاناي عراق يشي دل ما مصلاق من والله بيم خوشنية و بيشي رازينيم ابدا خون با كسي چي زور بچوكو كم دا زانم كا خلكاني شي زور هيا خاوني علما خلكاني شي زور هيا لمن بتقواتر خلكاني شي زور هيا لمن زياتر خدمتي ام دينيا كردوا من جي تشيكم اگر خوي غير لم قبول كابجبريت وانا خوم كزوريش كم ترخم حول ما داوا خدمتك بوم دينب كاين بمسلمانان وملته كمان كاين بجبريت وانا الحمد لله بوي برزه كانم لجياتي مدح سنام كي دعاء خير مبك الله خوي غير لي خوش بي خوي غير اخيري خير كي استقامتي بيبدي لي رازي بي بو خزمتي دينكت بكاري ديني بكاري بيني تو تا ديگريني تو لاي خود لبانگوازي بي بو توحيدكت اوام لا خوشوستانو برزان دويت نك پياده حلقوتني من نك ما بستم او خوشكنا بو كيستا قصي كرد اما دس خوشي بو خواخير ابنوسي اما عاجل بشرى المؤمن خوش انسان كا خزمت دكا چاكا دكا خلق دعاي خيري بو بكا او خوشا چشانية بلام نك من داواي بكم يا من داواي بكم خلقك زيادة روي لمن بكاو سنور ببزينيتو ومدحو سنايكم كان كمن والله تاريخ دموه كز كومالي بوستو كومنتو نسينا هر خوم تاريخ دموه چكو زانم او الزربية لمني ادا نك چاكي لقالوني بكا كاك من خوم بور رازيني براكم حركة نايو من ديني لجياتي بيام دا حلبليتو القابم بوداني بلا خواه لي خوش بي خواه رحمي بيبكا خواه قورا لي رازي بي او گورترین چاکی لگل من بی کی براکم خوای گور لمن شو لایو رازی به بخاطرین او جوانکانی ول تاوان من ببوره و اخیر من خیر کات و عفو من کا بخاطرین او جوانکانی